سلام فنوير تيفي بمكتال تركبوا كبراتن كبران كما تمثيل لهم ربع 3 مسكرم شل استرالو زيناتات وشتن وصان انه زينا زغرب لكم لو متخليقت كاتلنا بخبري نعدم كدما كم تلمود بزينا على كفل أب هجراوي موكسي هوسبيتال أورتا بعينتو نيفل ما عود متبحتي معناتو تخيلوا إسرائيل نبرتي عباية بريطانيا زغر برسوسنا 4 سنة عمت مجمار بريطانيا قالسي في إرترا تأمبيلهم أبن وزبالو قوع سبا استهانت آكزان تماي أبن مصنعوي حرشاو مع اللي أبركتون خجبرات تزاتيو روسيا نهندي إسرائيل ميتي استسامية توسخيت على المسائل كتشت الله كانت تخيل تقاليزو أب أستراليا نتدراوي وفري إسرائيل أب وشمت غزة زكاوم سلام وصل في تخيلو أب إسبانيا أب زحلفة شمون دعوة رح تستخدم حدقات أسبار أمور أسافر من سوانا جحيك تاجمك نابزر زرعتو نسكر أب هجراوي موكسي هوسبيتال أورتا بعينتو نيفل ما عوت متبحتي معناتو كم التخيلت حبيرو وكرينا يوناتان عبيون زدالو زينا وتحسو كان مسكال جرز جهر كاربوي أب هجراوي موكسي هوسبيتال أورتان ود 17 عامت منسي بعينتو نيفل ما عوت متبحتي معناتو تخيلو أتي لعل 7 ساعات زوسدن ننباري عدنا هباي نوزبادو واربا من السي قرماي تخلق بستخايدن فولي مطرحتي قصالي مدميتي بمسعاب نام منشرو زمعبل زنبره استات 6 طريتات ملاي كزتقال كم زنبره حلافي كفل حفشاو مطرحتي وشطاو حمامات دكتور ياسيف تولده نيرينا حبيرو منستر تعنا ببغزيو زتاتاتو زمناو مسارحتاتن امعبال موياو عامسب كغبر صنح وفرن اب عوت نايتي مطبحتي عبي استواصو كم زنبر زتقص دكتور ياسيف ازي عينت مطبحتي قدم حجي اب وصا زكايد زنبر مخانو غديصو نتي زتحال لخ مطبحتي زمرحه دكتور رامي ياسين ابزها حبريتا زبزح كفال معناتو حموم بفلاي دما عبي معنطان قلقل زعقبلو كفالن برتع رخصن قسلن كم زنبر بمحبار ات مطبحتي نزم الاين مفواسن كم زنبر ارديو أبتي مطبحتي استساتفه أما كتتال تمرتي حفشة ومطبحتي زركب دكتور سيمون ولدو بوغانو أب كمزز بله نفل ماغزي استقايده أقداسن عوتن مطبحتي مستافو أب مساين زكايد تمسس على نطفتات عبي تمكرون مطراي كمز حقزو أبريهو ولادي نايتي مطبحتي استقايدلو من سيدما ودو عمري ديو بزبل رديث ننويح عمتات بحمام كساقم صنحو بمحبار سالا استقبر له حكم انه مطبحتي تعنو ابصبو كونتات كم زركب افليطو اتي مطبحتي استخايدلو حمام اب حاده كاب 25 شي حسابات زرقه فولي حمام كم زقونه كإلاتات يحبرو إرتراغان نبرتي عباية بريطانيا بحت مسكرة تقريبا بسو 4 عامت مجمار بريطانيا قالسي حزب إرترا مسمرنا درعنا بزبلتي ما تنبيلهم أبي كتما لندن أبي استخايدن من نسيات بسيسة تفون تنبيل تاريخيبو قالز أسمعه فتامي قدات إمباسي إرترا بعباية بريطانيا إيرلندن أتو صالح عبد الله بعت مسكرم حزب إرترا من انتنا تسمناتون كبراتون تبع مرجع وصل تاريخاويت علت مخانا بمتكاس عمت متى بدمو أجابات متسمبالا نيزمر أيا كم زخنا أبريهو قال سنان حيال مختنان بزن صبارق صفر عليه مسنة طباوي مسنة رؤوتات سمع عرقت سنبل حاتير تاريخ فلامي بروتاو قال سهز بإرترا جقنا حمل إدريس عواته كم سقربة اتيز بتصحنا حبريته عفليتو أبن وزبال عن سبب لقول هزباو تاتفون أبركتو حالتات مكلا خالن استحانسا كزن تماي كينيوم مفتاح شجر 6 ماي 7 تريتن زخيد أبركتو نغهلون تراكي لا تحرشاك عبي تحتيتم
أمحداري زوبا قاشباركا أمباسادر محمود علي حوري بإسران شعتن نحاسة أب مغركا مثل سمويا حرشان ألمعتن أب زقبرو ركب بزوبا درجة أب كرمتاوي حرشات رايزي درت أقباب معبال أب كل كايبتات زلو تخيلوتات بمصنع مصنعوي لمعات زبرات علو بايتان مفتار تراكي إلاتات حرشا وساني مخانو بمدقاس أب نوزبا لقو عن سبا سوهل لماي أب حرشا ومعلا بموعل مهرتي بعينة متأنن مسسان موياوي أبركتو كعزوزو تساويعو أما حدارين نوزبا لقو عن سبا أتو أبراهام حاقوس بوغانو اتان استهانسا ديقاتاتن راهياتاتن أب مقلال شجر الستاماي سبن تريتن لعول أستواصو يقبرا كم زلوا بمدكاس تاريفو زلو عمام أب تحتين متأنن نوس مصنعوي لمعات تاعتاتو اللبايتا مفتار سلازخونة كيلاتات حرشا موياوي أبركتو كيقبرو تساويعو تساتفتي بوغانوم اتركب أب مونغو كيلاتات حرشان حارستوتن كهلو نزقبا زمدنا زحيلن ترا كيلاتات حرشا أب مدفع حرشا ومهرتي زعبن مخانو كدفع اللو وزخاخيروم بدرجة هاجر حدا كاب زعبيو مرببات زخانة أب محدار زوا ماكل تواليدو زلو مربب سرعة حبريتا أب سلطنتن صفتن سراح لعول ترايت أود كام زلو تكليتو وكرئنا نرنا زيت بين زدال وتوت أب صابالو اللي التهاب تماريم كتغربع وتاتن بمتأسسار سلطنا سراح عمر رقاقاس لعول ترايت أود كام زلو كفل ستاتيكسن جغرافاو سرعة حبريتان أفليتم أبت كفلي حلافة جنفر كمبيوترن سرعة حبريتان أتو قرما يوحانس نئرنا أبزها وحبريتا أما كلا بيت صحفت راي تداريتو زنبرا زرق حمر بحبريتا أبز أوانزي نعسر شدشن إزوباتات كم أول جنافرن كالوت أكالاتن أبز شفنا لدرجة بتحكم زلا بمتكاس بدرجة هاجر كابتم زعبي مرببات كم زخونة قليتم حدا كابتي زخبده بدهوتات أقولقلت كي قارت كان زولا مرببات ناب زمنا مسققاري زبلا أتو قرماي كفل ستاتيكسن جغرافاو سرعة حبريتان صفتن سلطنتن زوهاب أقولقلوتات نمرققات أبقات آلت عركم زركبو أبريهم أتو قرماي أسعيبو كونتات حبريتا وحس نخخوون بزح درجاتات كم زلو كينوتي تكنيكا وشنخ قناني حلافنت بهلن مقصقاس كم زسرح بمقلات أولات عتوات كخونو تمحتينو أموداتا دما ميس تكنولوجي إنا تقوى عسكا زمنا ونتن صفحة نايت تواديدو زلو مربب كم ببال كم نايمت أمدبات كم زخونة قليتو أب هجراوي مرمراك لعي درجة بلوت نتبين إذا مسكبوا أولاد هنسان شوعتان زوريا بموهاد عبيت تصحفت هواماتين تمرتن زوادوب شلومات دندن تعديلو نتيا بكتما من دفراس سخيلت نفرعات استقلاتها وكرئينا فيلمون تكابو تسابسابالو حدا كابتن وزي تمهارون مهياش حجز يزخون رعايتات متبع نبلصات تمهاري سلازخونه دما همامته زوادوب مس جنفر ميستر تمرتي زوادوب بموهاد عمت مصه اب هاغراو مرمرا كلاي درجه مالت ماتريك بلوت نطبين زمزغبو نودات تمهارو ام متبع زركب اب زوادوب بموهاد ابيات صحفت همامتن تمرتن اب هاغراو مرمرا كلاي درجه مالت ماتريك بلوت نطبين زمزغبو ابالا 37 زوري هاغرا اغلوت شلمات دندن تعديلو بخلطة مسكرم أم من دفراء بستخايد سنسرعات كاب سلسته كساب مولو 4 نمتي زمتو 384 تمهارو كشلمو خلو بدرجة زوبا لعول قطر إذا شلم أبيات التمرتدما تتابعين 64 كابتم نشلمات زوقعو تمهارو مولو 4 نمتي زمتو يوم حلافي همامته زوبادو أتو قرماي قبرو أبزو اسمعو قال علامة شلمات دندن محيال توادى درنتن محدار قدس كنئي أمنا أشو تمهارو كمزخانة بمتكاس أبزا حلفي 4 عامتات نشحن 195 تمهارو كم التعدده قليصو حلافي جنفر تمرتي ممهر هبتزقي كدان بوغونو مستير بلوص وصي تمهاراي غون غونتي ولقاو تعري قبو مكتال متبعن ولدن ممهران كم زخنه بمتكاس اب تمرتي زغبر وفري زياده وصيتاو منتي كخون اتي موهاد كحيلا زخيرو اما هدار زوادو اتو حبتاب تسفاصين اب زسمعو مزازم قال تمهارو امزغيومون زلو وصيت كم مسرت نزقصل ناي تمرت غعزوم بموساد اب كوليج نزبرخ وصيت صعروم كحيلو ازخيرو شلمات دندن بدرجه زوادو اب هاغراو مرمرا كلاي درجه مالت ماتريك بلوس نطبين زمصو تمهارو نمتبع اب 2022 تبقسه مدبيو سلمات دندن نعوتات زياده تجيهم نخسرحو حلافنت زسكم مدبيمو نقولهم ناي هاغراو مرمرا كلاي درجه محلفنت بزمزغو تمهارو اب ناي قصال تمرتم عوتنا سالطن منه
ፊልሞን ትካቦ ወኪል አገልግሎት ዜና ዞባ ደቡብ ካብ መንደፈራ ተማሃሮ ቤት ትምህርቲ ሓጋገዝቲ ነርስ ባረንቶ ብዝተቃደም ዘይትዝካእ ህይወት ንምድሓን ብወለንቶም 66 ክለፂት ደም ለጊሶም አባል ጨንፈር ማሕበር ወለንተዋን ለገስት ደም ዞባ ጋሽ ባርካ መንእሰይ ተስፋ ዓለም ተወልደ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ምስ ሙቃም ማሕበር ሳላስ ተኻይደ ጎስጓስን ዝተዋህበ ኣስተምህሮን ንቕሓት ሕብረተሰብ ብፍላይ ድማ ንመንእሰያት እናበረኸ ከም ዝመፀ ብምጥቃስ ኣብ ምምላእ ጠለባት ትካላት ጥዕና ዓብዪ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ገሊጹ መንእሰይ ተስፋ ዓለም ወሲኹ ምስ ምብራኽ ኣብ ልግሲ ደም ዝፀንሐ ንቕሓትን መረዳእታን መጠን ብወለንታ ዝልገስ ደም እናዛይደ ይመፅእ ከም ዘሎ ብምሕባር ዓቕሚ ማሕበር ወለንታዋን ለገስቲ ደም ንምጉልባት ህዝብን ኣካላት መንግስትን ኣበርክቶኦም ክሕይሉ ኣተሓሳሲቡ ለገስቲ ደም ብወገኖም ልግሲ ደም ነፍሲ ወከፍ ዜጋ ክስዕቦ ዝግባእ ሰናይ ተግባር ከም ዝኾነ ብምጥቃስ ትራስናሕታት መንግስቲ ኣብ ወለንታዊ ልግሲ ደም ክዓዝዝ ኣዘኻኺሮም ክብራትን ክብርን ቀጽል ብዝቐረብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደቂመ ብኸብሪ ይዕድም ኣብ ዜና ወጻኢ ምስ ንሰግር ሩስያ ንህንዲ ኤስ-400 ዝተሰመየ ተወሳኺ ጸረ ሚሳይል ክትሸጠላ ከም እትኽእል ሰብ መዚ ምክልኻል ክልቲአን ሃገራት ኣንቢቶም ህንዲ ኣቐዲማ 5 ካብቲ ዘመናዊ ኣጽዋር ከም ዝዓደገት ዝፍለጥ ኮይኑ 3 ካብኡ ኣብ 2018 ከም እተረከበቶ ዝተረፈ ክልተ ድማ ኣብ ዝመጽእ ዓመት ከተስዕቦ ምዃኑ ዝግለጽ እቲ ኣጽዋር ኣብ ምድፋዕ ወታደራዊ ኣቕማ ኣገዳሲ ምዃኑ ዝተቐሰት ህንዲ ተወሳኺ ንምሽማት ምስ ሩስያ ዝዘራረብ ከም ዘላ ገሊጻላ ብውሽጣዊ ዓቕሚ ሩስያ ዝፈረየ ጸረ ሚሳይል ኤስ-400 ልዕሊ 400 ኪሎ ሜትር ንዝረሓቐ ዕላማ ከምክን ዝኽእል ዘመናዊ ኣጽዋር እዩ እዚ ከም ዚሉ እንከሎ ሩስያ ንህንዲ ስራቐቓ ነፈርቲ ኩናት ክትሸጠላ መደብ ከም ዘለዋ ገሊጻላ ህንዲ ኣብ መዳይ ሸመት ኣጽዋር ቀንዲ መሸረኽቲ ሩስያ ምዃናዮም ወታደራውያን ጸብጻባት ዝሕብሩ ኣብ ኣውስትራልያ ወታደራዊ ወፍሪ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ትማሊ 2 መስከረም ተኻይዱ እቲ ኣሰርተታት ኣሽሓት ሰባት ተሳተፍዎ ሰልፊ ኣብ ከተማ ሲድኒን መልበርንን ከም እተኻየደ ማዕከናት ዜና ኣቃሊሐን ኣብ ወሽመጥ ጋዛ ዝካየድ ዘሎ ደብዳብ ህጹጽ ክቋርጽ ዝውዕቶም ሰልፈኛታት መንግስቲ ኣውስትራልያ ኣብ ልዕሊ እስራኤል ናይ ኣጽዋር እገዳ ከጽድቕ ተማሕጺኖም ብ24 ነሓሰ እውን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ኣውስትራልያ ተመሳሳሊ ሰልፍታት ተኻይዱ ምንባሩ ይዝከር መንግስቲ ኣውስትራልያ ኣብ መጀመርያ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ንፍልስጤም ከም ሃገር ኣፍልጦ ክህብ ከም ዝወሰነ ጸብጻባት ይሕብሩ መንግስቲ ቤልጅየም እውን ተመሳሳሊ ስጉምቲ ከም ዝወስድ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ምሕባሩ ይፍለጥ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ወታደራዊ ስርሒት ካብ ሓያሎ ሃገራት ተቃውሞ ይመጻ ከም ዘሎ ይዝግለጽ ኣብ እስጳኛ ኣብ ዝሓለፈ 8 ኣዋርሕ ብዝተኸሰተ ዋሕዳጋታት ባርዕ መሮር 180,000 ሄክታር ጫካ ከም እተሃሙኸ ጸብጻባት ሓቢሮም ብመሰረት ቶም ጸብጻባት ካብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ልዕሊ 30 ሓደጋታት ባርዕ መሮር ከም እተኸስተ ከም ሳዕቤኑ ድማ ኣብ ውሽጢ 2 ሳምንታት ጥራይ ልዕሊ 20,000 ሄክታር ጫካ ከም ዝዓነወ ተፈሊጡ ኣብታ ሃገር ተኸሲቱ ዘሎ 45 ዲግሪ ሴንቲግሬድ መጠን ዋዒ ነቲ ሓደጋታት ከም ዘጋደደዩ ዝግለጽ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣብ ጎረቤት ሃገር ፖርቱጋል ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ከቢድ ንዋታውን ኣከባቢያውን ክሳራታት ከም ዝወረደውን ይጥቀስ ኣብ ኤውሮጳ ኣብ ቀዳማይ መንፈቕ 2025 ብሓደጋታት ባርዕ መሮር 19,000 ሄክታር ጫካታት ከም እተሃሙኸ ጸብጻባት ምሕባሮም ኣይርስዓን ትማሊ 2 መስከረም ኣብ ደቡባዊ ምዕራብ ፓኪስታን ብዝተፈጸመ ርእሰ ቅትለታዊ መጥቃዕቲ ብውሕዱር 22 ሰባት ከም ዝሞቱ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዩ በቲ ኣብ ኣውራጃ ባሎቺስታን ዝተኻየደ መጥቃዕቲ ህዝብያት ዝርከብዎም ልዕሊ 30 ከም ዝቆሰሉ እውን ሰብ መዚ ጸጥታ ፓኪስታን ሓቢሮም ዛጌት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን ምስ ኣፍጋኒስታንን ኢራንን ኣብ ትደውብ ኣውራጃ ባሎቺስታን ብዝካየድ ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕትታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ጸብጻባት ይጠቕሱ ቻይና ብምኽንያት ዝኽሪ በብል 80 ዓመት ናይቲ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ልዕሊ ጃፓን ዝተወናጸፈቶ ዓወት ወታደራዊ ዓቕማን ናይ ምክልኻል ቴክኖሎጂያን ዘንጸባርቕ ዓቢ ወታደራዊ ሰልፊ ሎሚ 3 መስከረም ኣካይዳ
ኣብቲ ኣብ ከተማ ቤጂንግ ዝተኻየደን ለኣሳት 7 ደቓይቕ ዝቐጸለን ወታደራዊ ሰልፊ ቅድሚ ሕጂ ንምርኢት ዘይቀረበ ዘመናዊ ኣጽዋርን ላዕሊ 10,000 ሰራዊትን ከም እተሳተፉ ተቓሊሑ። ኣብቲ ኣጋጣሚ ኒክሌሳዊ ኣጽዋር ክስከም ዝኽእል ስግር-ኣህጉር ባለስቲክ ሚሳይል ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ጸረ መርከብ ሚሳይላት ኣብ ትሕቲ ማይ ዝንቀሳቐሳ ሰብ ኣልቦ ነፈርቲ ዝተራቐቐ ኣጽዋር ስርዓተ ምክልኻል ኣየር ዘመናውያን ነፈርቲ ውግእን ስትራቴጂያውያን ደብደብቲ ነፈርትን ንምርኢት ቀሪቡ። ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብዚ እዋን እዚ ዓለምና ሰላም ወይ ኩናት ዝብል ምርጫ ገጢምዋ ከም ዘለው ኣጠንቂቑ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ፌደሬሽን ሩስያ ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ዝርከብዎም ልዕሊ 25 መራሕቲ ኣብቲ ምርኢት ከም ተዓዘብቲ ከም ተረኽቡ ተፈሊጡ። ቻይና ንዝኽሪ ናይቲ ኣብ 1945 ሰቆና ፀፈቶ ዓወት ወታደራዊ ሰልፊ ክተካይድ 2015 እዚ ንኻልኣይ ግዜ ከም ዝኾነ ጸብጻባት ይሕብሩ። ፖላንድ ትማሊክ ልተመስከረም ናይ ዝዓመት እዚ ዝዓበየ ናይ ኣየር ምሬትን ባሕርን ወታደራዊ ልምምድ ከም ዝጀመረት ነሰመዚ ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ኣቃሊሐን። ኣብዚ ልምምድ ልዕሊ 30,000 ወታደራትን ልዕሊ 600 ኣጽዋርን ይሳተፉ ምህላዎም ተፈሊጡሎ። ዕላማ ናይዚ ልምምድ ክመጽእ ዝኽእል ስጋታት ንምብዳህ ዘኽእል ዓቕሚ ሰራዊት ፖላንድ ንምንፋዕ ከም ዝኾነ ሰብ ስልጣን እቲ ሃገር ሓቢሮም። ፖላንድ ነዚ ልምምድ ተካይድ ዘላ ሰራዊት ሩስያን ቤላሩስን ኣብ ምፋረቕ ናይ ዝወርሒ እዚ ሰፊሕ ሓበረ ወታደራዊ ልምምድ ንምክያድ ኣብ ዝዳለውሉ ዘለው እዋን እዩ። መንግስቲ ፖላንድ ከም ኣካል ናይቲ ዓቕሚ ምክልኻሉ ንምዕባይ ዘካይዶ ዘሎ ጻዕሪ ኣብ 2026 ልዕሊ 54 ቢልዮን ዶላር ንምክልኻል ክስልዕ መደብ ከም ዘለዎ እዩ ዝሕበር። ብተወሳኺ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ኬቱ ዝዓይነተን 180 ዘመናውያን ታንክታት ንምሽማት ምስ ደቡብ ኮርያ ውዕል ከም ዝኸተመ ዝዝከር እዩ። ሩስያ ንቻይናን ንክልቲአን ዘራኽብ ሓድሽ መስመር ቀረብ ተፈጥሮኣዊ ጋዝ ንምህናፅ ስምምዕ ከቲመን። እቲ ካብ ምዕራባዊ ሳይቤርያ ተበጊሶ ብመንጎልያ ኣቢሉ ናብ ሰሜናዊ ቻይና ዝኣቱ መስመር መስርሕ ህንፀቱ ምስ ተዛዘመ ዓመታዊ ኣስታተ 50 ቢልዮን ኩቦ ጋዝ ከም ዝልእኽ እዩ ዝሕበር ዘሎ። በዚ ድማ እዚ ልዕሊ 2600 ኪሎ ሜትር ዝነውሓቱ መስመር ኣብ ምርፋዕ ቁጠባን ሽርነታዊ ምትሕግጋዝን ሩስያን ቻይናን እወታዊ ኣበርክቶ ከም ዝህልዎ ይእመት። ነዚ ዋጋ 15 ቢልዮን ዶላር ዓቢ ፕሮጀክት ብዝምልከት ዝካየድ ዝርርብ ካብ 2006 እኳ እንተጀመረ ንሓያሎ ዓመታት ተቋሪጹ ከም ዝጸንሐ ጸብጻባት ይሕብሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያን ቻይናን ካብ ዞባ ሳይቤርያ ተበጊሱ ናብ ምብራቃዊ ቻይና ብዝወስድ መስመር ክካየድ ዝጸንሐ ቀረብ ተፈጥሮኣዊ ጋዝ እውን ዓመታዊ ካብ 38 ናብ 44 ቢልዮን ሜትሮ ኩቦ ንምዕባዩ ኣብ ስምምዕ ከም ዝበጽሓ ተቓሊሑ። እገዳታት ሃገራት ምዕራብ ተነቢሩላ ዘሎ ሩስያ ሰደድ ፍርያታ ናብ ቻይናን ህንድን ብምቕናዕ እወታዊ ቁጠባዊ ገስጋስ ተመዝግብ ከም ዘላ ይሕበር። ክቡራትን ክቡራንን ዜና ቀደም ምዛምና ኣርስታቱ ክደግመልኩም። ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ብዓይነቱ ናይ ፈለማ ዕውት መጥፋሕትን ማዕናጡ ተኻይዱ። ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያ ዝኽሪ በስቱን 4 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ጽንቢሎም። ኣብ ንውዘባ ለጓዓን ሰባት ዝተሃንፃ ከዘንቲ ማይ ኣብ መስኖኣዊ ሕርሻዊ መዓላ ኣበርክቶ ንኽገብራ ተዘትዩ። ሩስያ ንህንዲ ኤስ-400 ዝተሰመየ ተወሳኺ ጸረ ሚሳይል ክትሸጠላ ከም እትኽእል ተገሊጹ። ኣብ ኣውስትራልያ ንወታደራዊ ወፍሪ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ዝቃወም ሰላማዊ ሰልፊ ተኻይዱ። ኣብ እስጳኛ ኣብ ዝሓለፈ 8 ኣዋርሕ ብዝተኸሰት ሓደጋታት ባልዕ መሮር 180,000 ሄክታር ጫካ ተሃኒኹ። ንምክትታል ወይ መስክር ምሰሩፍ መርባት ኤርቲቪ ክሓልጉኩም ብወገነ ግን ብርክሌቲ